اڄ جو وچن، سڀر ڀري پريم رس رنگ. سڀر ڀري پريم رس رنگ. اپجي چاء ساڌ ڪي سنگ. اپجي چاء ساڌ ڪي سنگ. سنتن مهاتمائن جن کي ڀڳوان جي ڀڳتي ملي آ، چون ٿا سڀر ڀري پريم رس رنگ ته سنتن مهاتمائن جو جيون پريم روپي رنگ سان ڏاڍو لبالب سندر ڀريل ٿيندو آ. سڀر يعني چڱي طرح ڀريل. جيئن اڌ گلاس پاڻي هجي يا پورو گلاس پاڻي هجي ۽ ايترو پاڻي ڀريل هجي ڪي ٻاهر به ڇلڪڻ لڳي ته اهڙي طرح سان انهن جي پريما ڀڳتي ايڏي ڀريل هوندي آ ڪي لبالب ڀريل هوندي آ. سنسار جي ماترا گهٽجي ويندي آ. اڌ گلاس پاڻي هاري ڇڏيو ته اڌ بچندو آ. پر سنت مهاتما جيترو نام روپي ڌن لٽائيندا آهن، اوترو انهن جو وڌندو ويندو آ، گهٽجندو ناهي. ان ڪري سٻر ڀري، چڱي طرح ڀريل سنتن مهاتمائن جو جيون پريم روپي رس سان، رنگ سان چڱي طرح ڀريل هوندو آ. اپجي چاء ساڌ کي سنگ. ۽ ڀڳوان جي پريم ڀڳتيء جي جيڪي لگن آ، چاء يعني لگن، اها سنتن جي سنگ ۾ ملندي آ. چئو هري رام. سنگ جو ئي رنگ ٿيندو آ، سنگ جو رنگ چڙهندو آ ته اهڙي پريما ڀڳتي ملندي آ. پريم جو جيڪو رس آ، جيڪو نشو آ، سڀني سکن کان مٿي آ. اصلي آتما جو جيڪو آنند آ، ساتوڪ آنند آ، ڀڳوان جو پريم آ. ان کي اهڙو خزانو ٿو ملي پريم روپي، اهڙو رس ٿو ملي، اهڙو آنند ٿو ملي ڪي اهي سنت مهاتما ڏسو ٽنهي لوڪن جا خزانا ٺڪرائي ٿا ڇڏين. ايتري قدر ڪي ڀڳوان پاڻ انهن کي چون ٿا ڀائي گهري وٺو، گهري وٺو، گهري وٺو، ليڪن ڪجهه به نٿا گهرن، ڪيول پريم ئي ٿا گهرن. تڏهن سنتن چيو ته جو آنند سنت فقير ڪري، اهو آنند ناهي اميري ۾. جيڪو آنند موج فقيرن کي ملندي آ، سنتن کي ملندي آ، اهو راجا مهاراجائن کي به نٿي ملي سگهي. اهڙو رس، اهڙو آنند، سدا بي فڪريء ۾ رهندا آهن، المستيء ۾ رهندا آهن. ڪوئي پرواهه ناهي. پرلئه جي به چنتا ناهي. اهڙو انهن کي آنند مليو آ. سٻر ڀري، لبالب، بلڪل ڀريل پيا آهن پريم روپي گنگا ۾ ٽٻيون ٿا هڻن. اهڙو رنگ چڙهي ٿو وڃي ڪي لهي نٿو. اها لگن سنتن سان ملڻ کپي. سنتن جي سنگ ۾ جيون ڀڳوان جي پريم جي رنگ ۾ رنگجي وڃي ساڌ سنگت جي. چئو هري رام هري ڪرشن. ميرا ٻائي چئي ٿي ڪي ايسي رنگ the ڪي رنگ ناهي ڇوٽي. اهڙو رنگ رنگي ڇڏ پرڀو ڪي اهو رنگ وري ڇڏجي نه، ڌوٻيان ڌوئي چاهي ساري عمريا. هن ڪپڙي کي اگر ڌوئندا اچو ڌوئندا اچو ڌيري ڌيري ڪپڙو ڪمزور ٿيندو آ، ڦاٽي پوندو آ، رنگ به لهي سگهندو آ، ليڪن هي جيڪو پريم روپي رنگ آ، چون ٿا ڌوٻيان ڌوئي چاهي ساري عمريا. سنسار روپي دک ۾ ڪشٽ ۾ چاهي بار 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 ڪهڙي به پرستتي اچي وڃي ليڪن اهو رنگ چڙهيل هجي. ڪهڙو رنگ آ اهو؟ ميرا ٻائي چئي ٿي لال نا رنگائون مين، هري نا رنگائون گي. اهي ساوا ۽ لال رنگ، اهي رنگ نه کپن. ڀڳوان ڪرشن چون ٿا ميرا توکي ڪهڙو رنگ کپي؟ اپني هي رنگ ۾ رنگ the چنريا. هي منهنجي زندگيء روپي چنريا پنهنجي رنگ ۾ ئي شام سندر رنگي ڇڏ. اٺئي پهر سري ڪرشن ئي ڪرشن هجي. تو ۾ ئي سمايل هجان. جاتي به هجان تو ۾ ئي کويل هجان. اهڙو پريم ڏي. چئو هري رام. اهڙي لگن اسان کي ملڻ کپي. اهڙو ڀاء جڳي بار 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 پرڀوء کي پرارٿنا ڪيون اسان. سنت سورداس مهاراجن چون ٿا ڪي ان کان وڏي ڪوئي دولت ڪونهي، ان کان وڏي ڪائي شيء ڪونهي ڪي اسان جي تار ان پرڀوء جي پريم ۾ جڙي وڃي، شام سندر سان چرڻن ۾ جڙي وڃي، بس انهي کان وڏو ڪجهه به ڪونهي. سڀن کان وڏو اهو ئي ناتو آ، اهو ئي سنبنڌ آ. ڪي پريم جي رس ۾ ڀڳوان به وش ۾ ٿا ٿي وڃن، جيڪو پريم ٿو ڪري. پوء ڪڏهن ارجن جو رٿ ٿا هلائن، ڪڏهن جوٺا ٻير ٿا کائن شبري ماتا جا، ڪڏهن سين نائي بڻجي ڪري راجا جي ڏاڙهي به لاهڻ هلي ٿا وڃن پنهنجي ڀڳت جي ڪري. گوپيون نچائن ٿيون ته نچڻ ٿا لڳن. سورداس جي مهاراج چون ٿا مان ڪيتري وڏائي ڪيان، بي انت وڏائي آ، بس اهو رنگ چڙهي وڃي.